اے سئیں قیوم خان ہے، شہر سلطان کنے۔ ایندی پہلے ویڈیو میں بݨائی ہے۔ ہاں قیوم خان، فائبر دے تے کلائنٹ ملیا پئے؟ جی ہاں، ملیا پئے۔ کیا آہدے؟ ایسے ریٹ دا کم کروانا ہے۔ اچھا، آفر سینڈ کرݨی ہے؟ جی ہاں، آفر سینڈ کرنا۔ کرو سینڈ۔ کیا بات ہے، کتنی ڈالر دی ہے؟ 5 ڈالر دی۔ چوکھے ݙینہہ اچ کر کے ݙیوݨے؟ ون ݙینہہ، ہک ݙینہہ اچ۔ واہ بھئی واہ، چلو۔ ہاں، اوں آکھے ہے یا ایویں سینڈ کر ݙتے؟ ہاں، اوں آکھے سٹارٹ ورک۔ کیا ڳالھ ہے، مزہ آندا پئے؟ صحیح، مزہ آندا پئے۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ اے سئیں قیوم خان ہے، اے ہݨ سارے کٹھے ہوندے، ایندا فائبر اساں چلائی پئے ہیں۔ اے ساݙے اپݨے سرائیکی وسیب دا ہے، علی پور کنے اڳوں ہے شہر سلطان۔ علی پور کنے اڳوں ہے کہ پچھوں ہے؟ ارتے ہے کہ پرتے؟ اچھا، پچھوں ہے، ارتے۔ علی پور دے نال ہے شہر سلطان۔ اے نوجوان اتھوں ہوندا ہے۔ اتھاں ساݙے کنے اسلام آباد ہوندے۔ تے ٻہوں سدھا سادہ، شریف، لائق، دھیاں ورگا پتر ہے، لیکن محنتی ہے۔ اے ساݙے ہتھیں چڑھے تے اساں ایکوں آن لائن کم تے لا ݙتے۔ پہلے کیا کریندا ہا قیوم؟ پہلے میں چوکیدارا کریندا ہاں۔ چوکیدارا؟ جی ہاں۔ ولا ہݨ چھوڑ کیوں ݙتے؟ چھوڑ ݙتے۔ آن لائن کم وچ آ ڳیا ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ولا ایندے وچ محنت ہی کرݨی ہے، نکلݨا وی ہے۔ محنت کرے۔ تعلیم کتنا ہے؟ 5۔ 5۔ ولا اے فائبر کیویں کریندے؟ بس محنت کرݨی ہے، تھوڑی تھوڑی سٹڈی نال کیتی ہے۔ ایندے میسج سیو کیتی کھڑے ہوئے؟ جی ہاں۔ چل ٹھیک، ٹھیک ہے۔ اسے ݙیکھو ٻال ہے، اگر تساں کرݨ دا جذبہ رکھیندے وے نا، تہاݙے کنے موبائل ہووے، لیپ ٹاپ ہووے، تساں قیوم خان دی طرح ویں سوہݨے ہووو، ولا سیاݨا ہی تھیوو، تے تساں کامیاب تھی ویسو۔ اللہ پاک ایں ٻال کوں کامیاب کرے۔ تساں سارے کمنٹ اچ آمین آکھسو، بیسٹ وشز کریسو، تے اپݨے ٻالیں کوں کھلا بوجھا کریسو کہ کشا نہ کشا سٹارٹ کرو۔